ہک ہور ہی صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ نعرۂ تکبیر، سب ٻولو، نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، سب ٻولو، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، مل کے ٻولو، حیدری، مشکل کشا علی، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، آل محمد دشمن تے لعنت۔ سارے لعنت کرو، آل محمد دشمن تے لعنت۔ صلوات پاکاں دی ذات تے اچی آواز نال پڑھو سارے صاحبان۔ ہک ہور صلوات پڑھو۔ بسم اللہ۔ میرے بعد عظیم شخصیات منبر پاک تے موجود ہن۔ میں ساراں دا جتیاں جوڑ غلام، بالخصوص بھائی مصطفیٰ منبر پاک تے ٻیٹھن۔ تے میں حاضری دے خاطر ہی حاضر ہاں، حاضری لواوݨی۔ ذکر پاک شروع کروں چا سئیں؟ ذکر علی عبادت کا مزہ دیتا ہے۔ تھوڑے کر رلنے میرے نال، بسم اللہ کراں۔ ذکر علی عبادت کا مزہ دیتا ہے، ذکر علی عبادت کا مزہ دیتا ہے، نام لیتا ہوں تلاوت کا مزہ دیتا ہے۔ جب نصیری میرے مولا کو خدا کہتے ہیں، جھوٹ ہوتا ہے مگر سچ کا مزہ دیتا ہے۔ سارے، سارے علی علی حیدری۔ سبحان اللہ، تہاݙے ٻولݨ کوں ݙیکھ کے چار سطراں ٻئیاں پیاریاں جیہاں پیش کر کے تے قصیدہ شروع پیا کرینداں۔ علی کی شان آمد بے مثالی ہے۔ بھائی جاڳسو تاں لطف آسی، صبح سویرے مجلس شروع تھیندی ودی ہے۔ لو سر چاؤ ݙیکھو میرے والے پاسے، علی کی شان آمد بے مثالی ہے۔ خدا سے فاطمہ بنت اسد سوالی ہے۔ بی بی آہدے کہاں رکھوں تیری بے بہا امانت کو، ملا جواب ہمارا مکان خالی ہے۔ سبحان اللہ۔ کیا کہنے تہاݙی تائید دے بھائی۔ سلامت رہو۔ ماں حسین دی کسے دا محتاج نہ کرے۔ جناب بہلول دریا دے کنارے تے ٻیٹھن۔ دریا آلے پاݨی کوں ہک ٹوئے سٹیندے ٻیٹھن۔ بھئی میݙے ݙکھائے۔ ہارون رشید چچا زاد ہے، کول ہے۔ آہدے وت کتھوں لوگ ٹھیک آہدن، توں پاڳل ہیں، جھلا ہیں، پاڳل ہیں، واقعی جھلا ہیں۔ اے اتنے دریا دا پاݨی اس ٹوئے چ آ سڳدے؟ آہدے تیکوں ݙسیندا پیاں، جݙاں ایݙے دریا دا پاݨی ایں ٹوئے چ نئیں آ سڳدا، تیݙی چھوٹی جیݙی کھوپڑی چ علی آ سڳدا ہے؟ آہدے میں صلاح ݙینا، میں تینوں نیک مشورہ ݙینا، جیڑھی صلاح ݙتی ہے جناب بہلول، تہانوں سݨاواں بھائی۔ حاضر ہو میرے وطن دا عظیم عزادار۔ ہائے من لئے علی کوں تیݙی ذات دا ہے فائدہ، من لئے علی کوں تیݙی ذات دا ہے فائدہ، من لئے علی کوں تیݙی ذات دا ہے فائدہ، من لئے علی کوں تیݙی ذات دا ہے فائدہ، من لئے علی کوں تیݙی ذات دا ہے فائدہ، من لئے علی کوں تیݙی ذات دا ہے فائدہ۔ منکر رہ کے، منکر رہ کے لعنت جھلݨ دا کے فائدہ، من لئے علی کوں۔ مہربانی حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سلامت رہویں ہتھ جیڑھے بلند ہوئے۔ ضریح امام رضا نال مس ہووے نے ہتھ جیڑھے بلند ہو ڳئے۔ میں تاں دعا کر کے وطن آلیو ویندا پیاں، سچا ہو ݙیکھو نوکر والے پاسے، من لئے علی کوں تیں فرمان بھلا چھوڑے، من لئے علی کوں تیں فرمان بھلا چھوڑے، من لئے علی کوں تیں فرمان بھلا چھوڑے۔ خم تے کھڑ کے، خم تے کھڑ کے پاک رسول ݙسا چھوڑے، من لئے علی کوں۔ شاباش، تیری زندگی ہووے۔ ہک نعرہ، ہک نعرہ، ہک نعرہ، تساں پچھلے وی لاؤ چا۔ کجھ نہیں ہوندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں ولا پڑھݨے۔ جی بسم اللہ کراں، بسم اللہ کراں، نسلاں آباد ہون تیریاں، ولا پڑھݨا، من لئے۔ علی کوں تیں فرمان بھلا چھوڑے، من لئے علی کوں تیں فرمان بھلا چھوڑے۔ خم تے کھڑ کے، خم تے کھڑ کے پاک رسول ݙسا چھوڑے، من لئے علی کوں۔ تیری زندگی ہووے۔ نہ، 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 او بندہ سر چاوے جیڑھا آہدے میں مجلس چ ڳیاں تے صبح صبح the time ہے، اڄاں تاں 12 کوئی نہیں تھئے۔ جی، تے تھک ڳیا ہاں میں تے ٻولا ہی کوئی نہ میں۔ او بندہ سر چاوے، ݙیکھے نوکر والے پاسے، لو کمال دی ستر، جناب دیاں جھولیاں تے پہنچاوݨا چاہنا، وصول کرو، قبول کرو۔ اگر نوکر حق رکھے تاں وت تساں حق نہیں رکھݨا، سر چاؤ، ݙیکھو نوکر والے پاسے، من لئے۔ علی کوں ایندا اجر سخی ݙیسی، من لئے علی کوں ایندا اجر سخی ݙیسی، من لئے علی کوں ایندا اجر سخی ݙیسی۔ محشر دے ݙینہہ، محشر دے ݙینہہ جنت دی ٹکٹ علی ݙیسی۔ حیدری، حیدری۔ سبحان اللہ۔ ولا پڑھیے بابا جی۔ ولا پڑھاں بھئی، تہاݙا روح ہے پچھلا دا۔ سبحان اللہ، مہربانی۔ میں بسم اللہ، نوکر ہاں تہاݙا، خادم ہاں تہاݙا، پتر جو حکم کیتا کرو، بسم اللہ کراں، ولا سݨا لے بھائی، من لئے۔ علی کوں ایندا اجر سخی ݙیسی، من لئے علی کوں ایندا اجر سخی ݙیسی۔ محشر دے ݙینہہ، محشر دے ݙینہہ جنت دی ٹکٹ علی ݙیسی، من لئے علی کوں۔ سبحان اللہ۔ میں بسم اللہ کراں، ݙو سطراں قبلہ، ݙو سطراں میں لکائی کھڑاں انہاں واسطے جیڑھے جیندے داد لکائی ٻیٹھے۔ اللہ دی قسم، سطراں جلدی ٻہوں پیا کرینا، کیونکہ میݙے بھرا کوں جلدی ہے، انہاں دا لمبا جیہا سفر ہے۔ اس واسطے جلدی پیا کرینا۔ لو سر چاؤ نیاز بتول، ݙیکھو نوکر والے پاسے، کمال دیاں سطراں پہنچاوݨا چاہنا، من لئے علی کوں زندگی وچ نہ غم آوے، من لئے علی کوں زندگی وچ نہ غم آوے۔ پیر بڑا جو، پیر بڑا جو مشکل دے وچ کم آوے، من لئے علی۔ کیا بات ہے یار تہاݙی، کیا بات ہے، وسو تساں۔ لو، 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 میں راضی ہو ڳیا، آل محمد تہاݙے تے راضی ہوون۔ قصیدے دا دل شعر۔ جس سطر دے پاروں میں قصیدہ شروع کیتے۔ سید زادہ دعا کرݨی ہے، میں بسم اللہ کراں۔ آؤ دل شعر قصیدے دا پیش کرݨا چاہنا، شعر نہیں بابا، شعر پیش کرݨا چاہنا۔ سر چاؤ، ݙیکھو نوکر والے پاسے، سطراں پہنچاوݨا چاہنا، من لئے۔ علی کوں بندہ صاحب ایمان ہوندے، من لئے علی کوں بندہ صاحب ایمان ہوندے، من لئے علی کوں بندہ صاحب ایمان ہوندے۔ نام علی دا، نام علی دا چاؤ ختم قرآن ہوندے، من لئے علی کوں۔ تیری زندگی ہووے۔ حیدری۔ سبحان اللہ۔ تیری زندگی ہووے۔ انہاں آکھے سطر ولا پڑھ، نبی دا فرمان ہے۔ لو بسم اللہ کراں، سطر مکمل کرݨا چاہنا، من لئے۔ علی کوں بندہ صاحب ایمان ہوندے، من لئے علی کوں بندہ صاحب ایمان ہوندے۔ نام علی دا، نام علی دا چاؤ ختم قرآن ہوندے، من روح راضی ہوئے نا تہاݙا؟ قصیدہ ہݨ پڑھاں ٻیا نا، پیارا جیہا قصیدہ پیش کریے چا نا، جلدی جلدی، جلدی جلدی۔ 13 رجب، اچھا، 13 رجب دے حوالے نال انہاں حکم کیتے۔ چلو، 13 رجب دے حوالے نال قصیدہ پیش کرو۔ ابا توجہ ہے میرے آلے پاسے، نوکر آلے پاسے۔ تہاݙی زندگی ہو بھئی، نسلاں آباد ہون۔ خود بانی ہے مجلس دے مالک، بھائی عمران نوں دن دگنی، رات چگنی ترقی عطا فرمائے۔ عمار حیدر نوں مالک ملک پاکستان دا عظیم مداح بݨاوے۔ انہاں دے جتنے بزرگ اس دار فانی توں کوچ کر ڳئے ہن، درجات بلند فرمائے۔ جتنے زندہ ہن، زندگیاں دراز فرمائے مالک۔ ہاں جی، قصیدہ ہک سطر پڑھیے چا، ممبر بھرا دے حوالے تے کریں۔ ہاں جی، پڑھاں چا لالا۔ ہاں، بس اونوں ملݨی ہے جنت چ جا، ہوسی جیندے دل وچ علی دی ولا۔ بس اونوں ملݨی ہے جنت چ جا، ہوسی جیندے دل وچ علی دی ولا۔ بس اونوں ملݨی ہے جنت چ جا، ہوسی جیندے دل وچ علی دی ولا۔ بس اونوں ملݨی ہے جنت چ جا، ہوسی جیندے دل وچ علی دی ولا۔ بھاویں ہن تیریاں یا بھاویں ہن میریاں، علی باجھوں دوستو نہیں عبادتاں کیڑھیاں۔ بھائی، کھڑے بھائی، شاباش۔ سارے رلو حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کراں، بھاویں ہن تیریاں یا بھاویں ہن میریاں، علی باجھوں دوستو نہیں عبادتاں کیڑھیاں۔ بھاویں ہن تیریاں یا بھاویں ہن میریاں، علی باجھوں دوستو نہیں عبادتاں کیڑھیاں۔ نبی فرمایا لے قسم چوا، کجھ وی قبول نہیں علی دے سوا۔ نہیں، نہیں، نہیں۔ ہک سطر آخری پڑھݨی ہے، لیکن سمجھا کے۔ ہک ٻئے دے ایویں ہتھ نہ ٻاہو۔ وی وݙے جڳ نال ٻولینے، نکے نال اڄ ٻولݨا نہیں۔ اگر دل ہتھ دی ہتھیلی تے آ کے علی علی کرے تے وت نوکر دے حق دعا کرے۔ او کمال دی سطر پیش کرݨا چاہنا، مشورہ ݙیوݨا چاہنا، صلاح ݙیوݨا چاہنا، مشورہ ݙے۔ ݙیواں تینوں ہووے تیݙی شان، ہر ویلے پڑھا کر پاک قرآن۔ مشورہ ݙیواں تینوں ہووے تیݙی شان، ہر ویلے پڑھا کر پاک قرآن۔ ختم قرآن دا اجر کما، نجف دے شاہ دا مینوں نعرہ سݨوا۔ تے اچھا، چلو ہݨ بانی ہے، اس آکھیا بھئی ہک سطر پڑھو چا، اس واسطے وت پڑھݨی تاں پئے ڳئی۔ پچھلے تساں دے لہہ ونڄے۔ ہیں؟ پڑھو چا۔ ہے تاں پنجابی زبان دا قصیدہ۔ اوکھے ٹائم which آکھئی۔ اے تیری زندگی ہو۔ ہاں، تساں تاں ٹھیک ٻیٹھے ہیوے تے ٻولیندے ٻیٹھے وے، کئی مفتی سݨدے ٻیٹھے نا۔ ہاں، انج کم نہیں چلنا۔ پنجابی زبان دا قصیدہ قبلہ بابا جی پیش کرݨا چاہنا، حکم ہے۔ چلو ہک سطر، اوندے بعد تھوڑا ہک ذکر مسائب۔ ممبر بھرا دے حوالے۔ ہاؤ نہیں دنیا تے علی پھر بݨنا۔ نہیں دنیا تے علی پھر بݨنا، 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 نہیں دنیا تے علی پھر بݨنا۔ مرحبا انتر نال لڑنا، در کعبے دی دیوار وچ کرنا، اے ڳل تیرے وس دی نہیں۔ سبحان اللہ۔ بسم اللہ کراں۔ بس اتنی پڑھݨا ہئی، حاضری تھی ڳئی۔ مالک تینوں کسے دا محتاج نہیں۔ مصرع نہیں کریندے، ذاکر ڈھیر ہن۔ تے اچھا، مصرع پڑھیے چا۔ اچھا۔ بسم اللہ۔ بسم اللہ کراں۔ تساں جیوو آباد و شاد رہو، بروز محشر ہک ٹولا بڑا بھولا، سراں تے ٹوپیاں، گردناں موٹیاں، وت ہاکا کھنڈ میکوں۔ مبارک قدم چا کے پل صراط تے اساں جنت ونڄݨے، اساں جنت ونڄݨے، اساں جنت ونڄݨے۔ پچھلے انج کر ڳئے، معلوم تھیندا ویندا ݙٹھا۔ اساں جنت ونڄݨا ہے، جنت۔ ملائکہ آکھسن، صبح دی جو جنت جنت دی رٹ ہے، جنت تہاݙی پھپھی دی جاگیر ہے؟ ہݨ ݙیکھسو میرو نا، تساں حکم کیتے۔ آکھسن، نمازاں پڑھیاں، روزے، حجاں، زکواتاں، بڑے بڑے اعمال کیتے۔ ملائکہ آکھسن، اچھا، ایں ساری عبادت دے وچ ولایہ علی دی مہر ہی ہے یا کوئی نہ؟ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آکھسن، تیکوں آہدا میں بسم اللہ پڑھ چا، توں آہدا ویں نہ پڑھیں بسم اللہ، تے بے دے نقطے دا ناں علی ہے۔ تیری زندگی ہووے۔ یا انہاں دے نالوں ہک ہور قافلہ گزرسی، جنہاں دے ہتھاں دے وچ سیاہ علم، ماتم دیاں صداواں۔ اے ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آکھسن، ساری زندگی اساں آہدے رہے، اے بدعت کردن، اے جنت ویندے پئن، اساں کھلو ڳئے ہیں۔ اس ویلے ملائکہ انہاں لوکاں دے پاسے ݙیکھ کے ڳل کیڑھی کریسن، سݨا بھائی۔ ہو ملاں جنت علی در در پھردا اے، او تاں انہاں دا بہلول پیا ونڈدا اے۔ جیڑھے رووݨ آئے ہو، جو اپݨے وطن تے ٻہہ کے بے وطناں نوں روویں۔ ہر اکھ حسین کوں نہیں روندی۔ ہݨ میرو ݙیکھو بھائی، حیا آلی اکھ روندی ہے۔ بے حیا اکھ کوں کے پتہ علی دی شریف دھی کیویں لٹیندی رہی ہے۔ تیرا بھلا تھیوے، میں نوکر ہاں، بسم اللہ کر۔ اچھا بابا، نوکر ہاں، مقصد جو مکاݨ نال ہے۔ کل 28 ہئی، اڄ 29 ہے۔ کلہوکا غریب قافلے کوں نال لا کے ٹر پیا ہے۔ میں آکھے، قبلہ انہاں تھوڑا بندہ ہے کیتی ہے۔ اکبر کوں نال لیس، غازی کوں نال لیس، ٻولو جواناں کوں؟ نہیں، نہیں۔ اس بھیݨ کوں نال لیسی جیڑھی غازی دے پہراں اچ ادھی رات کوں نانے دے روضے تے آندی ہے۔ تیری زندگی ہووے، تیری زندگی ہووے۔ جی بسم اللہ۔ میں بسم اللہ کراں۔ جی، جی۔ ہائے، سوال کر کے آہدن، عزیز ارشد عباس، انہاں کوں ݙس نا، او بی بی ٻاہر آئی ہے، جیڑھی پیو توں ہی شرماندی ہئی، جیڑھی پیو دے متھے وی نہیں لڳدی۔ میں صدقے تھی ونڄاں۔ میں ہک جملہ اس بی بی the غربت دا سݨوینا، جیڑھی پاسے تے ہتھ رکھ ٹر ڳئی۔ ہائے ہائے۔ میں ڳالھ، آنسو قبول ہوونے، بسم اللہ کراں، میں ڳالھ کر ڳیا۔ نواں جیہاں ویݨ اے، میرا دل چاہندے میرے بھرا دی مجلس اے، اتھوں مہر چا لواواں۔ مصطفیٰ بھرا، بابا جی، رب دی قسم ہے، آخری ویلے محمد دی اکھیں دید آ۔ ویݨ کاظم بھائی ہوندا لکھا ہوئے، مالک انہاں نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ مالک کسے دا محتاج نہ کرے۔ تے ویݨ بڑا اوکھا ہے۔ بی بی ہکل ماری، حسن، جی اماں، حسین، جی اماں، لڳے ونڄو نانے دے روضے تے، دعا منگو، میں بیمار ہاں۔ حسن ٹر پئے، حسین ٹر پئے۔ حسن سراندوں آ ٻیٹھے، نانا، اماں بیمار ہے۔ قرآن دی قسم ہے، رسول دی ذری ہل ڳئی، مزار ہل ڳئی، جݙاں حسین ویݨ کیتے۔ ݙاڈھا ساہ بھرا، رو کے آہدے، نانا امیر ہے، امیر آلی ڳل کیتی سی، میں غریب ہاں، میں ݙسینا۔ سردار نانا بیمار کوئی نہیں، اللہ گواہ ہے، ساݙی زخمی ماں ہے۔ سردار نانا بیمار کوئی نہیں، اللہ گواہ ہے، ساݙی زخمی ماں ہے۔ سردار نانا بیمار کوئی نہیں، اللہ گواہ ہے، ساݙی زخمی ماں ہے۔ اللہ دے کولوں گھنوا ݙے نانا، اللہ دے کولوں گھنوا ݙے نانا، اوکوں شفا ہے، ساݙی زخمی ماں ہے۔ بھائی واہ، بھائی واہ۔ اچھا، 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 بسم اللہ، بسم اللہ کراں، میں کائنات قربان کر ݙیواں۔ رب اکبر دی قسم ہے۔ اچھا، یا 70 ٻہوں ہے۔ ہائے، میں بسم اللہ کراں قبلہ، تساں تاں ٹھیک آکھے، لیکن بندے برداشت نہیں کریندے۔ میں سخت کدی نہیں پڑھیا، میں تاں ادب نال ݙسینا۔ ذکر دی قسم ہے، رسول دی آواز پئی آندی، ہائے حسین، میرے بھا دربار ڳئی آ۔ رو کے آہدے، نانا تینوں کیا ݙساواں، 3 گھنٹے چپ کر کے کھڑی رہی آ۔ آہدی اے سنڄاݨو، میں محمد دی دھی آں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میں بسم اللہ کراں، اچھا نوکراں، بابا ویݨ تاں ایہو جے ویݨ پروں میں محنت کیتی ہے۔ رو کے آہدے، سݨ نانا، تیرے بعد نانا۔ لنگھدی رہی ہے، تیݙے بعد نانا دربار ڳئی ہے، لوکاں دے کولوں حق منگدی رہی ہے۔ انج حق ملا ہے جو ݙاڈھا اوکھا، انج حق ملا ہے جو ݙاڈھا اوکھا، ہݨ گھندی ساہ ہے ساݙی زخمی ماں ہے۔ اچھا، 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 اچھا۔ اچھا، بسم اللہ، بسم اللہ کراں، میں کائنات قربان کر، اللہ واسطے روک نہیں، ویݨ تاں اڳلے اوکھن قبلہ جیڑھے میں ہݨ پڑھنے ن۔ رب دی قسم ہے، رسول آہدے، میں آقا کلھی نہ ونڄے، گواہ نال گھن ونڄے، میݙی سند چا ونڄے۔ رو کے آہدے، نانا ایہو تاں تیکوں ݙسݨ آیاں، تیݙی سند وی ݙکھلیندی رہی ہے، بھاویں ساݙیاں قسماں وی چیندی رہی ہے۔ تیݙی سند وی ݙکھلیندی رہی ہے، بھاویں ساݙیاں قسماں وی چیندی رہی ہے۔ ول وی ہے نانا امت نے چھوڑے، ول وی ہے نانا امت نے چھوڑے، خالی ولا ہے ساݙی زخمی ماں ہے۔ اللہ، اللہ، اچھا، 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 نوکراں، میں بسم اللہ کراں، قرآن دی قسم ہے، رڄ رنے حسین، صرف رنے نہیں، نہیں، قبر دے نال سم پیا ہے، اچا ویݨ کر کے آہدے، نانا، تیرا بھرا مدینہ ہا، رو کے آہدے، نانا، شہر ہی ساݙا ہا، ارمان کھا ڳئے حسین کیڑھا، رو کے آہدے، سݨ نانا، ہسدا رہیا ہے تیرا شہر سارا، ساݙے ݙیہدے لوکاں ساݙی ماں کوں مارا، ہسدا رہیا ہے تیرا شہر سارا، ساݙے ݙیہدے لوکاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔